جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس مڱن جي دال جو سيرو جيڪو سڀني کي ڏاڍو وڻندو آهي اهو ڪيئن ٺاهجي اسٽيپ باء اسٽيپ مان توهان کي سڀ ٻڌائيندس ويڊيو پسند اچي ته ضرور لائڪ ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان کا سنڌي تي اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن سنڌي ڪلچر هجي اسان جي ريتي رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسيپي هاڻي شروع ٿا ڪيون پيا. سيرو ٺاهڻ لاء مڱن جي دال کڻڻي آهي. هتي مان ٻه ڪوپ يعني لڳ ڀڳ اڌ ڪلو مڱن جي دال کنئي آهي. هڪ بائول ۾ کڻنداسين اور ان کي اسان کي پهريون ڌوئڻو آهي ته پاڻي وجهي پهريون ان کي ڌوئي وٺنداس ان کان پوء ان کي رکڻو آهي اسان کي پسائي ته پهريون مان ان کي پاڻي سان ڌوئي وٺندس. پوء جيئن مان ٻڌايو پسائي رکڻو آهي ان کي گهٽ ۾ گهٽ ٻه ڪلاڪ پسائي رکنداسين ان کان پوء ان مان سڄو پاڻي ڪڍڻو آهي ته ان جي لاء اسان ان کي وجهنداسين ڇاڻيء ۾ جيئن ان مان سڄو پاڻي نڪري وڃي اور دال رهجي وڃي پاڻي سڄو نڪري وڃڻ کان پوء اسان ان کي پيسينداسين مڪسي جار ۾ وجهنداسين اور ان کي پيسڻو آهي پيسڻ مهل ڌيان رکڻو آهي ته اسان کي پيسٽ نه ٺاهڻي آهي ان کي ڏڏريل يعني دانيدار ٺاهڻو آهي ڏسو هن طرح هئڻ کپي تان هٿ لڳائي ڏسندو نه ته بلڪل اهو تان کي داڻ داڻ لڳندو اهڙي نموني سڄي دال کي اسان پيسي رکنداس هاڻي کڻنداس تئي ان ۾ وجهنداسين سچو گيهه 200 کان اڍائي سو ايم ايل گيهه جو استعمال ٿيندو. گيهه گرم ٿي ويندو ته ان کان پوء اسان ان ۾ وجهنداسين دال جيڪا اسان پيسي رکي آهي. ۽ وجهڻ کان پوء ان کي ڪنٽينيو اسان کي گهمائڻو آهي ڇاڪاڻ ته هيء دال جيڪا آهي چپڪندي آهي ته ڪنٽينيوس جيئن جيئن گهمائينداس تيئن تيئن ان جو جيڪو پاڻي آهي سڪندو ويندو. جيئن گهمائينداس توهان کي ڏسڻ ايندو ان جو ڪلر بدلجندو وڃي ٿو ويڊيو مان ٿورو فاسٽ ڪري رهي آهيان نه ته ڪافي وڏو ٿي ويندو ڪنٽينيوس گهمائيندي اسان ان کي ڀڃنداسين اور ڌيري ڌيري ان جو ڪلر جيڪو آهي بدلجندو ويندو باهه کي پهريون تيز رکڻو آهي ۽ ان کان پوء اسان ان باهه کي ميڊيم ڪري رکنداسين جيئن اهو سڙي نه اور چڱي طرح هڪ ڪرو ڀڃجي ڏسو جيئن جيئن ان کي ڀڃون ٿا پيا ان جو ڪلر جيڪو آهي بدلجندو ويندو لائيٽ يلو مان يعني هلڪي پيلي مان ٿورو ٿورو ڊارڪ ٿيندو ويندو اور برائون ڪلر وڃي اهو بيهندو جيئن ڀوري جو ڪلر هوندو آهي يا ڪٽي جو منهنجي هندي واري ويڊيو تي مون کي ڪنهن ڪمينٽ ڪري چيو گيهه گهٽ وڌو آهي پر گهٽ گيهه وجهڻ سان ڪجهه نه ٿيندو آرام سان اسان ان کي ڀڃي سگهندا آهيون صرف باهه کي اسان کي گهٽ رکي ان کي ڀڃڻو آهي جيئن اهو سڙي نه اور گيهه وڌيڪ هوندو ته اسان ان کي آساني سان تيز باهه تي به ڀڃي سگهندا آهيون ته مان ڪوشش ڪندي آهيان گيهه جو گهٽ استعمال ڪيون اسان ڇاڪاڻ جو سيرو ٺهڻ کان پوء گيهه جيڪو آهي مٿان تري ايندو آهي. اور سيرو جيڪو آهي اهو ڪافي آئلي آئلي لڳندو آهي ان ڪري گهٽ باهه تي گيهه جو پراپر استعمال ڪري اسان کي ان کي دال کي ڀڃڻو آهي اور اهو جيڪو ڪلر آهي پرفيڪٽ آهي ان کان پوء اسان ان کي کير ۾ سجائينداسين ته هتي مان لڳ ڀڳ ٻه ليٽر کير جو استعمال ڪيو آهي جيڪو ٿورو ٿورو ڪري اسان وجهنداس ته پهريون هاڻي مان هڪ ليٽر کير وڌو آهي ان کي اسان ٽڪائينداسين. دال جيڪا آهي پاڻي يا کير کي ابزارب ڪري وٺندي آهي اور واڌ کائيندي آهي ته ڏسو پهريون هڪ ليٽر وڌو هاڻي مان ٻئي ليٽر جو استعمال ڪري رهي آهيان اور هن کي چڱي طرح مڪس ڪندا جيئن هن ۾ ڳوڙها نه هجن ان کي ٽڪائينداسين اور ان کي ڍڪي ڪري اسان کي سم باهه تي سجائڻو آهي جيئن دال جيڪا آهي چڱي طرح سجي اور گڏ ان ۾ وجهنداسين اسان ننڍا ڦوٽا پنج ڇهه ننڍا ڦوٽا وجهڻا آهن اور ان سان گڏ اسان ڊرائي فروٽ وجهنداسين ڪاجو بادام پستا ڪوانٽٽي گهٽ وڌ اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيون ته لڳ ڀڳ مان هڪ ڪٽوري سڀ مڪس ڊرائي فروٽ کنيو آهي اور ان کي ڪنٽينيوس گهمائيندي اسان سجائينداسين گئس کي سم رکيو آهي جيئن دال چڱي طرح سجي وڃي. اگر توهان کي لڳي دال اڃا ڪچي آهي ته ٿورو سو کير اسان وڌيڪ وجهي سگهندا آهيون ڇاڪاڻ ته ڪيڏي مهل باهه گهٽ يا ڪيڏي مهل وڌيڪ هئڻ جي ڪري به کير جي ڪوانٽيٽي تي فرق پوندو آهي. ڏسو کير لڳ ڀڳ کڄي ويو آهي ان جو ڪلر هلڪو برائون ٿيڻ چالو ٿي ويو آهي. هاڻي ان ۾ اسان وجهنداسين کنڊ، ٻه ڪوپ کنڊ وجهڻي آهي جيڪا لڳ ڀڳ اڌ ڪلي جي قريب آهي. اڌ ڪلو دال کنئي آهي ته هتي اسان اڌ ڪلو کنڊ وجهنداسين. جيڪا ٻن ڪوپن جي قريب آهي ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي جيئن کنڊ جو پاڻي نڪرندو ان ۾ اسان کي دال کي سجائڻو آهي ۽ ان کي اسان ڪنٽينيو گهمائينداس جيئن ترو نه لڳي اور باهه کي اسان کي سم رکڻو آهي سو ڌيري ڌيري پاڻي کڄي ويو آهي ان کي ڀڃندا وينداس ڪنٽينيو ته ان جو ڪلر به گهاٽو ٿيندو ويندو دال به سجندي اور ان مان گيهه نڪرڻ چالو ٿي ويو آهي ڏسو سيري بلڪل تيار پاسا ڇڏي ڏنا آهن مطلب اهو چپڪي نٿو هاڻي ته مطلب اسانجو سيرو جيڪو آهي بلڪل تيار آهي ان کي گرما گرم اسان سرو ڪنداسين ڪجهه ڊرائي فروٽ مٿان وجهنداس ان جي اور اهو اسانجو مڱن جي دال جو سيرو بلڪل تيار آهي هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو اور توهان اگر منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو مون کي انسٽاگرام اور فيس بڪ تي به ضرور فالو ڪجو اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد جئي جهوليلال.